صلات تسبیح سے شاید مشکات شریف کے دا حدیث موجود دے نبی پاک صلی اللہ علیہ وسلم خپل تر حضرت عباس رضی اللہ تعالی عنہ تا فرمائی اے زما تر تدا نغواڑی چا زتا تا ستر عطا کما تدا نغواڑی چا زتا تا در کما تدا نغواڑی چا زتا تا سو اوبخما وی ولی نغواڑم وی بس یو عمل دے کتانا کی دیشی روزانه کوا که روزانه نوی جمعه پا جمعه کوا که جمعه پا جمعه نوی نو پا میاشتی که یوزل کوا او که پا میاشتی که نوی نو پا کال که کوا او که پا کال که نوی نو پا عمر که خوی خام خوا یوزلو بیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صلاة تسبیح طریقہ ورطاو خائلہ نیت کن دوارا سلور رکاتا نفل صلاة تسبیح پا دے حاضر وقت محمد پلولی دا کعبہ شریف اللہ اکبر سبحانک اللہم چوئے ولا الہ غیرک پورے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر دا با پین زلزل ہوئے بیا با الحمد ہوئے اغین بعد با صورت ہوئے صورت نباد با اس رکوتا نزے لزل با سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ہوئے بیا با رکوتا لاٹ شے رکو کے با سبحان ربی العظیم ہوئے سبحان ربی العظیم نباد با بیا لزل سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ہوئے چرکون راپورتا شے سمی اللہ لمن حمد ربنا ولک الحمد بعد بیا لزل سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ہوئے سجدے تلاڑے سجدہ کی سبحان ربی العالی دیوے درے زلا یا پین زلا یا وزلا اغین بعد بیا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر لزل ہوئے ایوے سجدے نا بعد چکین دیتا جلسہ ہوئے پا دے کے بلا زلا ہوئے بیا بلے سجدے تراشے بلے سجدہ کے بلا زلا ہوئے نو داتا پا یو رکات کے 75 زلا 75 زلا پینزا اویا زلا تا ویل دی او دا ٹوٹل 300 تسبیحات برابر ولو بالفرق یوزی کے تا نہ زلا ہوئے پا بلزی کے یولا زلا ہوئے کباحت نشتا پہ باندے آتا زلا دیوئے پا بلزی کے تا دولا زلا ہوا ہے خوب دے طریقے سرا ہر رکعت کی چلا پورتا کے گے و شروع کے با پینزل زلا ہوا ہے دینا بعد با ہر رکعت کے تا لس زلا ہوا ہے ہر رکعت کے 75 زلا ٹوٹل برابری گی او دا جملہ چدی 300 زلا برابری گی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ورطا فرمائی اے زمات رب دے سرا با اللہ دیتا گناہونا معاف کی او دا با اللہ رب کریم ستا حاجتونو دے پارا کافی ہو کر زوی